السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ عید دا ݙینہہ، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ݙیکھو سارے میرے وسیب والے، میرے دوست سنگتی سارے عید تے ہن، ماشاءاللہ۔ ݙیکھو ساری عوام ویندی پئی ہے۔ قاری صاحبان، کیا حال ہے قاری صاحب؟ ٹھیک ہے، ماشاءاللہ، فٹ ہے، خیر صلا ہے۔ ݙیکھو اے میرے عزیز ہن، باقی سنگت ساݙے نال رہسو۔ عید پڑھ تے جیویں آئے سے، سنگت ساتھ اتھاں ملے سے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں ہݨ آئے سے جیویں وسیب دے لوک آندن، ݙیکھو قبرستان آندن اپݨے وݙ وݙیریاں دو، تاں ݙیکھو اتھ پھر کھڑن تھے بندے، تاں موٹر سائیکل ہی کھڑن تھے، جیڑھے پڑھے لکھے لوک ہن، آندن وݙ وݙیریں تے پڑھدن، کجھ لمحے اپݨے وݙیریں نال گزار ویندن۔ تاں شکر الحمدللہ عید پڑھ تے آئے سے ڈریک وݙ وݙیریں دو، تلاوت قرآن پاک کیتے سے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے امید کریندے ہیں بھئی تساں وی ڳئے ہوسو، جنہیں دے وݙ وݙیرے جیندن، اللہ کرے انہیں دے سایہ برقرار رہے۔ تے جیڑھے ٹر ڳئن تاں ایہا التماس ہے، او ویسن، وݙ وݙیریں دو ٹر ویسن، سورۃ الفاتحہ پڑھ آسن، انہیں دی روح کوں راحت پڄسی۔ ماشاءاللہ پڑھ تے مولانا مسعود صاحب دے پچھوں ماشاءاللہ ساݙے علاقے دے ٻہوں ہی اچھے مولانا ہن۔ اللہ سئیں انہیں دی زندگی اچ خیریت اور اللہ سئیں انہیں دی زندگی کوں دراز کرے، او شالا دیر تک جیون پئے۔ پہلے تاں تہاکوں پتہ 11 وڄا ݙیندے ہن، لیکن اڄ پھر انہیں ادھا گھنٹہ نہیں لایا، شپوک کیتے منٹ اچ عید پڑھ تے آ ڳئے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہݨ اتھ کر آئے کھڑے سے، میرے بھا بھتریجے آئے کھڑے ہن، تہاکوں انہیں نال ملاقات کرویندے ہیں۔ انہیں دے ٻہوں ہی اچھے ہن اور انہیں پہلے قبرستان اچ ڳئن، سورۃ الفاتحہ وݙیریں دے پڑھے نے، ماشاءاللہ۔ اور اے ٻہوں ہی وݙی ڳالھ ہے جو نوجوان طبقہ ایں سوچ اچ ہے، وݙی ڳالھ ہے، ٻہوں ہی وݙی ڳالھ ہے۔ ݙیکھو، سب توں پہلے جیڑھا میرا وݙا بھتریجا ہے، اوندے نال تہاݙی ملاقات کریندے پئے ہیں، امجد صاحب۔ امجد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ ماشاءاللہ، فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ماشاءاللہ، کم شم صحیح چلدا پئے؟ ٹھیک چلدا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واڑ رہا کیتے وے؟ بالکل۔ تلی رہے وے کینا؟ نہ۔ کینا؟ تاں ݙیکھو، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہی عمر اچ بندہ ݙیکھو، ایں سوچ اچ ہووے بھئی نماز، عید دی نماز توں فوراً بعد بندہ قبرستان ونڄے، اے کوئی چھوٹی موٹی ڳالھ نہیں۔ تے کوئی لوک تاں ہوندن بھئی نماز پڑھ تے فوراً ونڄو، سیواں پکیاں پیاں ہوسن، لیکن کوئی لوک انج ہوندن جیڑھے اتھ کے ݙیکھو عبدالباسط کنگ۔ کیا حال ہے؟ الحمدللہ، تساں ٹھیک ہے؟ سب توں پہلے تاں سارے کوں عید مبارک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قبرستان ضروری نہیں کہ عید تے آوݨا چاہیدا ہے، ہر جمعہ آوݨا چاہیدا ہے، روز آوݨا چاہیدا ہے، عبرت حاصل تھیندی ہے۔ بالکل۔ تے اتھاں تے دعا کرݨی چاہیدی ہے۔ بالکل۔ عبرت اے حاصل تھیندی ہے کہ اساں اتھاں آوݨا ہے۔ جی۔ تاں اوندی بندہ تیاری کریندے۔ جی۔ تے اتھاں تے احساس تھیندے کہ اساں اے تیاری کرݨی، اساں اتھاں آوݨا ہے۔ صرف ایہو مقصد ہوندے۔ جی۔ تے باقی تہاکوں ہݨ ملویندے پئے ہیں ٻہوں ہی برانڈ ساݙے علاقے دا، وݙی حیاتی ملک اسد بھٹہ صاحب۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ سارے بھراویں کوں عید مبارک تھی ڳئی میری طرف توں۔ اے کے جے اکبر صاحب ہن، ساݙے بہت ہی فیورٹ چاچو وی تھی ڳئے تے کے جے صاحب وی تھی ڳئے، ٹک ٹاکر صاحب وی تھی، یوٹیوبر وی صاحب تھی ڳئے۔ اے سئیں میرا دل والا بھتریجا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں پہلوان، جیکوں اساں پہلوان بݨائے تے پہلوانی چھوڑ تے او ہی ٹائم چ رہنا، فل ماحول اچ ہی بس کیا ہے بات ہے۔ اچھا، میرا بھتریجا قاری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے ابا؟ فٹ ہے وے؟ ٹھیک ہے، خوش ہے۔ کرم ہے اللہ پاک۔ جوان کوں پہلوان تاں بݨائے سے، لیکن بس نصیب دی ڳالھ ہے۔ سنگت کوں عید مبارک۔ ٻیا ٹھیک ہے، خوش ہے، طبیعت ہے ٹھیک ہے۔ باقی سنگت سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میرا کمال محبتاں ہوسن، باقی لگ۔